سن نه دئییرسن، هه، کوراوغلونون آدینی گتیرمیشم، داهی من بئله کوراوغلو ائله‌یم. آشیغینی دا ائله بیل. ایگیدین آتی اولماسا، هئچ ایش گؤره بیلمز. کوراوغلونون دا آتی اولماسایدی، سن کوراوغلو ائله‌ینمزدین. یعنی، بئله حیس اولور. او زامان، زامان، دوران، زامان دا، تاریخ ده دور ائدیر هر آن. ایشیقلی گؤزلره کؤچلویور دومان. بو شیرین حیاتدا گل سورک دوران، اینساندا خاصیت، محبت، صداقت قوجالمیر. هر شئی قوجالار، بیر محبتله صداقت، صنعت قوجالمیر. او کی کوراوغلونون آتی ایله سسله‌ییردیلر. پاشا دئدی: «اگر کوراوغلونون آتینی گتیرمیشم، اوندان بیر اوخویا بیلرسن.» دئییرلر، اونون دلی نعره‌سی وار. اونو هئچ باجارا بیلیرسن، آخشی کوراوغلودان اوخویاسان؟ دئدی: «نییه، اجازه وئرسن بیرینی اوخویارام.» گؤرک کوراوغلو پاشانین قارشیسیندا، حریف قاباغیندا، دوشمن قارشیسیندا نه اوخویاجاق طرفیندن پاشایا؟ من ده سیزین ساغلیغینیزا دئییم، تامام اولسون، تویونوز مبارک اولسون، اوغول دا اؤز کوراوغلوموزون، دلی کوراوغلو. قول دئیرلر، ای قوللار، بوینوم بورارلار، قوللار قاباغیندا گئدن ترن من. قوللار قاباغیندا گئدن ترن من. حسابیه داغدا اولسا ائللر، حسابا یامان کیمنی بیلن من. دئدی، آشیق چوخ هوندور دانیشدی. آشیق، کوراوغلونون آتینی گتیرمیشم. هر کس اؤتورور، ایتیر آتینین یانینا. بئینینین قاپاغینی گؤتورور. ایندی سنی ده حسابینی تنیر. کوراوغلو، هه، او کوراوغلودان گئنه بیلرسنمی؟ دئدی: «بلی، آللاه دئییر ده.» خاکی تای کیمین، بیر قیلیش وورورام امیر رای کیمین. من جوشموشام بوز بولانلیق چای کیمین. هئچ اینانما کی، نئچه ایله سؤنم من. پاشا دئدی: «هه، بو کوراوغلودان قالان آشیق دئییل، بو چوخ یاخشی آشیقدیر. بورا باخ، آشیق، آدین نه‌دیر؟» دئدی، بونلار تانیمیردی کی، کوراوغلو گرک اؤز آدینا نه دئیه‌جک طرفیندن، دئیک. سیزه جان ساغلیغی. کوراوغلو بی یاتیب، یاتیب اویانمیش، مصری قیلیش قیزیل قانا بویانمیش. مثل قیلیج قیزیل قانا بویانمیش. من پولادام دمیرچیده دایانمیش، هه، پاشا. شوشه دئییرم، الده سینام من. پاشا دستور وئردی کوراوغلونو آپاریب قیراتین یانینا سالماقدا اولسونلار.